السلام عليكم ورحمة الله. عاملين يا جماعة؟ يا رب تكونوا بخير. احنا رجعنا تاني لتعليم اللغة البنغالية، وإن شاء الله النهاردة هنبدأ من آخر يعني امبارح زي ما احنا خلصنا إن شاء الله. يلا نبدأ. بعدين وانت من فين؟ يعني حد سألني انت من فين؟ انا اقول وانت من فين؟ يعني هو قال انا من عراقي او انا من مصري او هكذا الاشياء। بعدين وانت من فين? وانت من فين এবং আপনি কোথা থেকে আসছেন? আপনি কোথা থেকে আসছেন এবং يعني قلت ওয়া আপনি يعني انت কোথা থেকে من فين আসছেন আতাইত আও আপনার দেশ কোনটি দি নাফসুল আশিয়া মুশ মুশকিলা এবং আপনি কোথা থেকে আসছেন আও আপনার দেশ কোনটি দা লিল কাবীর ওয়া লিস সগীর তোমার দেশ কোনটি অথবা তুমি কোথা থেকে আসছো হাকাজা তুমি কোথা থেকে আসছো দা লিস সগীর তুমি কুল ওয়াক্তিন তুমি يعني লিস সগীর তুমি يعني লিস সগীর আপনি يعني আনতা يعني আপনি লিল কাবীর হাকাজা আশিয়া। طيب من البداية خالص هنا درسنا يعني তোমার নাম কি আমার নাম আব্দুল্লাহ তুমি কেমন আছো আলহামদুলিল্লাহ আমি ভালো আছি দিল কুলু লিসগীরা তাকাল্লাম। طيب তুমি কোন দেশ থেকে আসছো আও তুমি কোন দেশের নাগরিক আও তুমি কোথা থেকে আসছো আমি মিশর থেকে আসছি হাকাযা আশিয়া এবং আপনি কোথা থেকে আসছেন আও এবং তুমি কোথা থেকে আসছো আমি বাংলাদেশি আও আমি ইন্ডিয়ান আও আমি يعني अमेरिकन هكذا الأشياء। طيب أنا من بنغلاديش أنا من هنا يعني مثلا أمي بنغلاديشي أنا من بنغلاديش أمي بنغلاديش هكذا। بعدين أنت من أي المحافظة مثلا أنت تسأل منه يعني أو مثلا هو يسألك أنت من أي المحافظة আপনি কোন ডিস্ট্রিক্ট থেকে আও আপনি কোন জেলা থেকে هنا نتكلم انتم تتكلم محافظة هنا نتكلم اثنين يعني ديستريكت او محافظة ديستريكت دي لغة انجليزية كمان ومحافظة يعني جيلا جيم يا لام الف جيلا مش تتكلم زي المصري جيلا لا مش جي دي جيلا আপনি কোন জেলা থেকে يعني انت من اي المحافظة او انت اتيت من اي المحافظة আপনি কোন জেলা থেকে আসছেন هنا درسنا আসছেন يعني আতাত হাকাযা الاشياء। তো আপনি কোন জেলা থেকে يعني انت من اي المحافظة لو انت تتكلم আপনি কোন জেলা থেকে আসছেন يعني انت اتيت من اي المحافظة هكذا। আপনি কোন ডিস্ট্রিক্ট থেকে برضو نفس الكلام আপনি কোন ডিস্ট্রিক্ট থেকে আও আপনি কোন জেলা থেকে يعني انت من اي المحافظة دي للكبير وللصغير তুমি কোন ডিস্ট্রিক্ট থেকে আও তুমি কোন জেলা থেকে بس তুমি هنا يتغير। بعدين أنا من بوريشال يعني هنا دي محافظة بتاع بنغلاديش موجود أنا من بوريشال أو راجشاهي أو سيلت أو খুলনা أو ময়মনসিংহ هكذا كثير موجود। طيب لو حد يتكلم أنا من بوريشال يتكلم إيه يتكلم আমি বরিশাল থেকে هنا أنا عملت أحمر يعني بس تتكلم يتغير دي আমি বরিশাল থেকে يعني أنا من বরিশাল আমি রাজশাহী থেকে يعني أنا من রাজশাহী আমি সিলেট থেকে يعني أنا من সিলেট আমি খুলনা থেকে يعني أنا من খুলনা আমি ময়মনসিংহ থেকে يعني أنا من ময়মনসিংহ دي كل محافظات بتاع بنغلاديش। بعدين وأنت من أي مكان في مصر يعني أنت قاعد في مصر فين برضو وبرضو هو يسألك أنت من أي المحافظة من مصر أو هكذا الأشياء يعني এবং আপনি মিশরের কোন জেলা থেকে এবং আপনি মিশরের কোন জেলা থেকে এবং يعني ওয়াও আপনি يعني আনতা মিশরের يعني من مصر মিশরের يعني من مصر هنا আতা يعني مضاف إليه هكذا কোন يعني আইন জেলা يعني محافظة থেকে يعني من هكذا كل ما بعد এবং আপনি মিশরের কোন জেলা থেকে আপনি মিশরের কোন জেলা থেকে আনা আসআলাক এন্তা আপনি মিশরের কোন জেলা থেকে আও আপনি ইরাকের কোন জেলা থেকে আও আপনি সৌদি আরবের কোন জেলা থেকে يعني انت من محافظتك من فين يعني في مصر محافظتك من فين او في العراق محافظتك من فين هكذا।
وبرضه هنا مثلا انت تسال لماذا هل انت تعرف اي مكان في مصر؟ يعني مثلا حد لو يسالني ايه ده انت من فين؟ مثلا كثير الناس هنا موجودين يسالني يعني يا احمد او يا محمد او هكذا الاشياء، انت يعني من بنجلاديش؟ طيب من اي المحافظه؟ انا هقول ليه ده ليه كده؟ انت تعرف يعني ايه المكان انت تعرف عشان انت تسالني مثلا انا فين هنا او كده. انا لو اقول لك انا من هناك انت هتفهم او هتعرف هو اتكلم، بس بسالك هكذا الاشياء. طيب লাও মাসালান হাদ ইয়াসাল yani আপনি কোন জেলা থেকে আসছেন او আপনার কোন জেলা يعني في مصر يعني محافظة من فين هكذا الاشياء. عادي انا سأتكلم لماذا او براحتك مش مشكلة. طيب لماذا يعني كانوا، لماذا يعني كانوا. هل انت تعرف اي مكان في مصر؟ يعني انت تعرف اي مكان في مصر وهكذا دي الاشياء. مثلا انت تسالني كده انا من اي المحافظة في مصر وهكذا الاشياء. كانوا আপনি কি মিশরের কোন জেলা চেনেন? আপনি কি মিশরের কোন জেলা চেনেন? يعني আপনি কি دي للكبير আপনি কি মিশরের কোন জেলা চেনেন هكذا الاشياء يعني للكبير. للصغير هنا بس তুমি يتغير তুমি কি মিশরের কোন জেলা চেনো? তুমি কি মিশরের কোন জেলা চেনো يعني তুমি কি او আপনি কি হাল আনতা يعني তুমি للصغير او আপনি للكبير. মিশরের يعني من مصر، কোনো يعني আইন، জেলা يعني محافظة، চেনো يعني تعرف هكذا كل ما بعد. কেন يعني لماذا. আপনি কি মিশরের কোনো জেলা চিনেন? هنا يعني চিনেন نون ইয়া نون يكون للكبير. برضه هنا غلطت انا معلش يعني চিনেন نون ইয়া نون চিনেন. وبرضه هنا للكبير دي আপনি কি মিশরের কোনো জেলা চিনেন هكذا الاشياء للسؤال. وبرضه للصغير لو انت تتكلم তুমি কি মিশরের কোনো জেলা চিনো دي هنا يعني صحيح بس هنا يجي তুমি কি মিশরের কোনো জেলা চিনো يعني هل انت تعرف اي مكان في مصر او انت اي مكان في مكان. بعدين نعم انا اعرف كثير محافظة من مصر. وبرضه هنا مثلا حد قاعد في مصر مثلا 7 سنين 3 سنين 4 سنين اي مكان اي وقت هو لو قاعد في مصر كده هيتكلم ايوه انا اعرف مكان كثير مكان في محافظة في مصر وهكذا الاشياء. জি আমি অনেক জেলা চিনি, জি আমি অনেক জেলা চিনি او জি আমি অনেক জেলা জানি يعني كثير محافظة انا اعرف في مصر هكذا الاشياء. انت بس قول لي من اي المحافظة انت ساكن او انت قاعد فين اي او محافظتك من فين هكذا الاشياء. طيب نعم انا اعرف كثير محافظة من مصر. জি ها জি يعني نعم. আমি يعني انا. অনেক يعني كثير. জেলা يعني محافظة. চিনি او জানি انا اعرف জি আমি অনেক জেলা চিনি او জি আমি অনেক জেলা জানি هكذا يعني نعم انا اعرف كثير محافظات من مصر. بعدين هو يسأل او انت تسأل له ايه يعني ايه المحافظات اللي انت تعرف يعني هناك ايه المحافظات اللي انت تعرف قل لي. طيب قل لي يعني قل لي انا عشان انا اعرف انت من فين او انت تعرف من فين وحاجات دي الاشياء. دي السؤال يتكلم আপনি কোন কোন জেলা চিনেন বলেন দিল কবির। আপনি কোন কোন জেলা চিনেন আপনি يعني انت কোন يعني من يعني ايه هي يعني কোন يعني ايه الحاجات. জেলা يعني محافظات চিনেন يعني انت تعرف يعني ايه هي المحافظات انت تعرف قل لي يعني বলেন. لو تتكلم للصغير يتكلم তুমি يعني بغير আপনি تتكلم তুমি কোন জেলা চেনো هنا يعني غير نون يجي واو চেনো. بعدين هنا تتكلم يعني غير نون يكون বলো তুমি কোন জেলা চেনো বলো يعني তুমি কোন জেলা চেনো বলো يعني انت تعرف المكان في مصر انت تقول لي هكذا الاشياء. بعدين هو يقول لك أنا أعرف إسكندرية، أسوان، أسيوط، بني سويف، فيوم، إسماعيلية، سويس هكذا كثير. يعني هو يقول يعني يرد عليك يتكلم আমি إسكندرية জানি أو চিনি يعني هنا بس تتكلم دي بس আমি
जानी أو चीनी दी बस ले यानी दी कुल्लु الأشياء دي أسوان أسيوط بني سويف فيوم إسماعيلية سويس حاجات دي الأشياء كله يعني اسمه دي كله دي اسم المحافظات. طيب لو أنا أعرف مثلا أنا أعرف يعني في مصر محافظة مثلا أنا أعرف اسكندرية أنا أتكلم أمي اسكندرية جاني أو أمي اسكندرية تشيني. أو مثلا لو أنا أقول أنا أعرف بني سويف أتكلم أمي بني سويف تشيني أو أمي بني سويف جاني هكذا. لو أنا أتكلم أمي أنا أعرف إسماعيلية يعني أنا أعرف محافظة إسماعيلية في مصر هكذا الأشياء أنا أعرف إسماعيلية أتكلم أمي إسماعيلية تشيني أو أمي إسماعيلية جاني هكذا. بس يتغير هنا دي كل المحافظات يتغير هنا بس نتكلم أمي بعد دي جاني أمي جاني إسكندرية بس يتكلم في الجوة إسكندرية يقول يعني يقعد بعد أمي وجاني يقعد اسكندرية أو أسوان أو أسيوط أو بني سويف أو فيوم أو إسماعيلية أو بحيرة أو حاجات دي الأشياء. بعدين هو يقول أو أنت تقول ما شاء الله أنت تعرف أكثر من مصريين يعني كثير مصريين هم مش يعرف كثير مكان كثير أماكن مش يعرف لهذا هو يقول ما شاء الله أنت تعرف أكثر من مصريين وحاجات دي الأشياء. يتكلم ما شاء الله আপনি তো মিশরীদের থেকেও বেশি জানেন মাশাআল্লাহ يعني মাশাআল্লাহ নাফসুল কালিমাত আপনি তো মিশরের أو আপনি তো মিশরীদের থেকে বেশি জানেন মাশাআল্লাহ আপনি তো মিশরীদের থেকেও বেশি জানেন মাশাআল্লাহ আপনি তো আপনি يعني أنت তো يعني ما بعد مثلا أنت أيضا هكذا الأشياء মিশরীদের يعني مصريين মিশরি يعني واحد مصري يعني মিশরীদের يعني جامعيين يعني مصريين حاجات মিশরীদের থেকেও يعني أيضا বেশি يعني أكثر জানেন يعني تعرف هنا نستخدم أكثر يعني অনেক وبرضه বেশি يعني مثلا عندي كثير سمك نتكلم আমার কাছে অনেক বেশি মাছ আছে يعني عندي سمك كثير موجود هكذا الأشياء অনেক أو বেশি اثنين برضه هنا نستخدم. طيب ما شاء الله আপনি তো মিশরীদের থেকেও বেশি জানেন يعني أنت تعرف أكثر من مصريين هكذا الأشياء هنا نتكلم. بعدين نعم الحمد لله هو رد علي نعم الحمد لله جي الحمد لله يعني أنا أعرف حاجات كثير الأشياء. طيب يا إخواني هنا خلصنا الفيديو اليوم إن شاء الله هنرجع تاني في فيديو تاني الجديد إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.